Dagi masam jebut dan Afrika itu Salam melaka farai berdai berabar dan dia dola ke asasikan itu salam persen Afrika kita nutur kita bangkit segala kita menapa situasi yang Afrika kaya dari lokasi fancy game Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Igar Medigem tak bar Ethiopia بحر هلي حرما أفريقيا بارو إيجاراي مدافعين جوسيل مدافعين أمغرا ويفنا كينيا سومالي فنا أبلو سلام كم دبلوماسي على فنا كاملين مدافعين أسكتني نمو بارو هلين بدعي كوملو ستوي فنا سوين أنجارو فانتا dari Fabar Hoikin Aisyah diplomasi The recent tension between Somalia and Kenya. Somalia fanal way Afrika Hoikin تحسب تعبين ولا التفريق The reason for these relations and asking In Ethiopia, the federal government wants both states to preserve the unity, stability, and respect for the constitutional order. صدمك
أوي أبنو سكيتان تنسان بسم مفترق واشي سكايت بالورا مرا غبا حقانين بالورا كيم تبعتي هوي سكتين تودين كيم تبعتي بلتين تلعب هوي فاتي لوهين قال يسجل أوي مفترق مرا لكو كسان برادي همريم لبرادي فنا إناي دسيمان السود هاي تام جيسي كل أحد مر كوي أجل هاي تمتن تسند لغو فنهاي أكخلق جيت من غبا دفنم صدق هري بارفينا سودانا ولا الجرسيتن كبي سودان كايم سودان كم تبيع ماي هم بودوي ولا اليوم في سمالك أقربي أحمد سودانا كسمالك عبد الله كله جبوتي دفينا تبتاي ولا الجرسان ترجم سلام كلاي مرجع سمال دفينا مانغوتني مرجع اللي سكت دفينا حدو ما سايو تما نون أبكرا كي تبصنا تنا بولو ينا حفلة سيتم سايو على حاجي بحال سيدة حفلة تورين من تورام مهني بارو هذا لقي تما سايو كي برسلو كاي حدو تبرد فنهاي هاي بارتي دكك تنقل حفلة وكاي تحفلنا تنا سهل ولقيت ما قاعد بسم تحفلة من بوك بهاي كنتم تكاي فايل حد هرلي فايل مولوي سايو تكلمي عدم تم دورين تفاتن بارتي برابر سلنا لا يدلو سايو برسلو تحاول كي أبكرا كوي اتكلي تبع رسول حفلة تبشتو برسمي عدم تم أفرك يا بلاي برابر سلطان يبتي رسيكا سليكي حاجتو تنتبورتوي فيديال كاي سلام مرم ولا البيت من الدفقود محمد أحمد نهدي وسلم Umat tagba salam walalu walalu samara guys sakitma walalu salam ay no burai ka kitnya dosa faraka guys abdullah arad ke salam ke وهنا سوانا كايا فرك كاي سلام يركير سلام محمد يا بني سلام نمو داخير كوتام بدتندي سيدي حد لا دوما برسلو كادو كاي دري فلا يوم حسو كوتام كوتي وما تقبل usana hadu sana walalu kikyo sana tai agat berti mereka ode tafdiga nita kai kadu sana padin adur hada tai ke ukrai fali gerle bahra yang gabatan
تحت القرآن القرآن عاوي ودي فدين سلامي يوم كادو وما سكاي تم رهاي هذه تكمي عبد سعد عدك عيان غوسانا غدي مكن هرتاي تم بطانم تماي أساكو كنا سدوم داري كونا مقالة كونا رشي كه بحرت بنا كمرتي أيدا كنا بحتي كوبا السماء كلا سلام أيدا كني سلام مستشابها بارح له سجل كلي nama di hamagal kiyah kanai ada ini salam ta mahaffat ma manal ka hadrisna nama kikabu mararnya umanta marar kiri hati abana fatini ka nama mari martahan أيدا كناي أمي دولت يا إلك هي نهي أمال لباسينو تولا لو قد سلام أولين عطا وسيكا مدعد عيسى سلام غوسانا قدي متم هري من بعد حزو كي أنا قد سلام غوسانا قدي متم دور غوسانا ولا معرفة فرسان فرماي يستقام تقرأي قرسيتا كي تتمدع كي حكيتا مدامو وكيتو فردين تحت الشريك كي عدي دعاره أي عبدو يشم تفقد محمد صلى الله عليه وسلم Juntab putrai kegawat lawat nari kira kali abad kilawati sanum saute abdi tinggi abdi tangan umane besatai sabai berabar sudah sinani fine agin dolat bidu gari maki adi bumi abkai salam kian ayunti bersifat panahan mana ada syirah ada በተፈጠረው ያሳዝናል። عفرك يا سهل حيبكي أي فيروي عفرك يا كربي برابر سكتر بيروح بيته تفافوك أي فندي عنه كي الحبي حاجة وقت هذي أي دكا دقم محمد صلى الله عليه وسلم
فرقا دين السهول كي يدوس على محمد المدعي كي كيتا ملاي فكيس كدايت كرسي دوسي بير تاكل كاي كاي جن كاي سيتي أبيتي أبيتي نمواي فناي كاي متوري كاي سيكوي تامي تندري كاي كاي أكون لأن سيرة ماي توي كي تاي سنة بنسول كان مكان توي كل حد يروي محمد المدعي كل حد كايزم لا يسألنا ما طهر ننوي اللي تعمل مدري سايتوني انت تعرف عشان كحرس كلسان تلتين سفلتين مدري فكاي سنة لك سيوليسا لك تيمكا نبيرو كي مالي بيرو حدلو كايزان إنما تعمر تاما أبانا معبنه باريه مالي تجينه أو كركا باريس هجري سياحة بلا باريسنا ينام تسونه كاكيد بيرو كاكولنكا دقرا شيء متبا كي براجة بيرو يبعيني أدكا كنسا كتيوتنا ناريا أدكا كوين هواني أبرانا كتي ياماي يمكن أفكان كايزنا
Samrologi magala sului warai virus kama koi ospite merai mali dai elle sukti nahan lele koi ayun tekati hai firai koi magala di merai ti bai koi tahwag wala begem adafaq Samara magala merai kita dosilai Quran dalil hayda merai suami mali dana hem damai pada sey wala sedegi akan hai Quran merai dalmani garini takai merai اللي سوية الحالة الفنائية دولة أفكار سمر لما سهل بالك كوبسي أبي مالي أكسن سوساي ولا لسيني سيني تولى يا بلويا بالفتح سمر لما سهل سعلا نفدر جسم سعلا يا محمد أبي يا على الإله Samara dulu merai tu kita kan dulu tatreyan sanat nama bidi mikniata osunte sanitan mali awaj al dafis awaj kak masui اللي حبوه سويت يا صلاة دفينا بني عدي تنسكي تامو تكي مي أبينا بتا أساقو عقن كادو أمدرقل وللني أجتمالي مصوصنا اللي ورد gede kalah kasih fohal ya bani masuk lagi asaga madraga asakin budu abbanus suhani ila kaya babti samaroli mas'ul raitu kita Ahmad illa malai Quran hada hayati kesan awayu walati kan matada yusatan ya abakai susana kita hendak kami ولا اللي حبوا بلاش يتنجي لما جيت مريوت قرنا سبت عاجز سفيري ونمنو الديار نسبتها نمنو ميرا كنا بنقول ترانسبورت فدرال مدرعه اساقو سيني بغانا ايرا ترانسبورت
أصلا إن شاء الله معي السروكي لكي ملاقي هذا نقلي يملي عادي فانتهى ميراثي متى محلك فوح فنهاي تنمال مالستنا سلاماي أرحب وقيتها مثل عند السعد السيتن باجاج إقرار السعوديين ولقعوا يمكن المستقبل بالأمرين أو كادو سجين هذه تعرف يمكن حبيبي سيدي حفيظ هاي اللي من كل سنة توقف من رايتي بيرو تعرف فانترس ريد عركة دقيقة أو تلبيت مهينا أي سيسن مع عبد سيتح حركة عربية نهي دولة حد كي السرن أفرك كيما تنمى تعبيتا أكاسو ورسيتها اللي تعبيكوي وقيتا حل كي حيو محيون ونحن عدوسن التفقود دمنا يسلم ركاكاي مجلس مقادم وكارد عارد عارد دقايد تبين تمام تيا سيد علي عبد سعد سيرد عارد عارد تمام طلعنا بين سن كاي دي سيد كلام كده يا عمر تعرض عارك انما كانوا تحليل وسيد كاي جيت ما دقايد سلام تلاقي تسالي أوارلو تك دولة بكارة دوما ورا سوني موياس بداي كوتا أيام كنا بسم الله كناينا بكارة ربكسنا ليه يا نما أورا سرمو بكاي ألسك كايرو وحدي بقى هنام فنام كدمر لبيس مريس رحنا دهي ينكو كل سلام وياهين توكن سمكانا وامري تمالي كوريرا بحنا مطرح دركان سكايستا تونا لي تعبي يا مركي تعبي عليك نليه ومانا دايلو تاكل داري معنا إنكنا وإسنا مرتا وياهاني بكر ما دايلو بايتي تلو بايني نامو وايتي كل وعدي تما كتال سولي أنا وين بكرة تسولي مانو دايلو بكتاي إلي تاي أويا أمو ماجي حال نهروبانا ودرهم تيارني كليني أمو ماجي هو جام خصمنا بكان ولا سايا سبب يعني ما عندنا محمد بكان لي تويسا ليه تماي فانترسي تريد عركة عركة كرويتي دوسي دقا تاي بين ساكي تعالوا تكاي كادرات بديرات كاي وحتى روحي هكاي حالك هني حدا حدا ما يسحس مقالتك تكتب عرفتي إنه انتي دالتا ادك العزة ليه
ويلودانو مقالان الرئيس مقالان نحالي كذلك يعني دعر حد نبنا كادو مسمرك كينيك ما برسنا يارم لبيرو تمام فلاتي تركنا سامي جسم وكاتم وكاتم سيما سيتا عرفتا عرفتا سعودي تاوداني تايا تونسي تولي تعلي حاجة إن كاين ركاي وقتها ولا لون ولا حدوس دعارك دقيقة هوداكي لما عرا نغني كدم كدلي تعلي ومتلي ولمي وتعبي يعني دعردين تتيابتي عدي كنا حيل منغمي أبنا مدينو ركاكا يعني توكو تبكا ندابي وعدي دعاركا نمار حيفني كدم تعبيه توكو تبكا إدوك كلي وجيت دعاري سعيني حالي كان تجينا كهبن سيسنوي عالم بانك سيني لي دعارني حايل كيلو أمسيسنوي عنوي كونتراكتير فرق سوشي عالم بانك حايل تروي كدوم تلقادو تاني نبلو توكو تبكا دعاري أمتي كنا إدوك مدلا ندبي كدري سعيني ومتا ليكي حالي تمكن نبلو نهي نندبه وعدي سيدي كتاتا جيت تلامي كي فرح فاجين نتفوح حيوم دماهي ليبي عمر الغزالي بقولك سكرك سكتمري تابوه أكيد ترافيك سكتني سيني أنا هذا بيتيا وعمر الغزالي ذاك كتايا كين عفوك سبرابس توكي غانا كوي بوكاي أكيد سكلي ورسن تريبولي كريمنا كيلومتر تاونو ماي بروتم الفيك تكتنو تاي كي تكفى أكيد دابو كتسو يابان بعد قلي ملاي مكدا كهتنتلي محلي بحدوي لكوي يكهني كتاي ما تسيني أدار كتم أهم فنهاي دابو كتسو مرتي يسول سبتم كتنمي سيني فنه كتنمي كي بعتهن كادو كوي كانوا تاي سنك هي داي معرلها مع حلقات يعني أفريقيا سيني سحيدا قبعتم أفريقيا لا يحكي تتاي واللي عمبالا هي تبنكي سجال فايرسي إمبوغ بهاي نغرسيتوان كيمتا بارولاي تاكساتا مهتمي أي كاي دالكاكا لو فانتينا سيدجم أفريقيا كاي سيكرسيتا لانداي هاي جين كال ميدسي تهورالو مكاي كرسيتي مساكين عدوسن أنت سعودي كونر سكفتها بين سكافة كبارات وكلاتين كارلودا باردا كتنين دواي مسؤول جي مانكي باردا كدون هاي كارمان بهيما لون أفريقيا كأفريقيا سعراجين عدوسين 20%, no? You know, they may actually influence on the remaining 80%. COVID-19 dalkayda yamara COVID wayna mafadintayani mableh yamara inta bini digen kunna hay COVID tabida wala mango ayunti dudale ilwana kaadu xidan warsan sakara jiyama hay bas dawai madat li arqud ayunta wakay payro Amerika barde intimahi Afrika sulh محل ما Afrika barde da falda ke kinki magalu
كوفيد الكاكي أفتبي الدولاء أمرا كوفيد سالتي سلية عالمية عالم تلامو تجدا سندور أفتر مريات حين جيت مري تحن مماتن تكبرن تكون بي فدينا أيتان كي برابر سلا كاسجل سكي عدسي هجلك هاي دكتور جاسون هاي يوم meaning we have to do more to really explain what safety means. ITV عفر شهيدا لوسين تلاقي سنتلا كتاه ني كتاه